جي ها دوستو نمن جي شهر سلام ڪوٽ جي نگري کان اسان جو پيارو پرين دوست عبدالاسحاق خاصخيلي صاحب جو خوبصورت انتخاب محمد صالح مگواڻي جو لکيل هي نڪور غزل هاڻ منهنجي عاشقي جو ڪرڪدر هاڻ منهنجي عاشقي جو ڪرڪدر عشق سمجهي بندگي جو ڪرڪدر زندگي تي ڪو ناهي ڀروسو، زندگي تي ڪو به ناهي ڀروسو، زندگي ۾ زندگي جو ڪر قدر. سنڌ آهي اڄ وري مرڪي پئي، سنڌ آهي اڄ وري مرڪي پئي، يار مارن جي خوشي جو ڪر قدر. چنڊ روشن اڄ ڀلارو آ ٿيو. تمام بهترين سٽون، چنڊ روشن اڄ ڀلارو آ ٿيو. چاندني ۾ روشني جو ڪر قدر. موت کان پهرين پو صالح مري. موت کان پهرين پو صالح مري. زندگي ۾ دل لڳي جو ڪر قدر. هاڻ منهنجي عاشقي جو ڪر قدر. عشق سمجهي بندگي جو ڪر قدر. عشق سمجهي بندگي جو ڪر قدر. تمام بهترين سٽون. محمد صالح مگواڻي جو لکيل نڪور غزل اسان جي پروگرام جي لئي چونڊ ڪيو سلام ڪوٽ جي نگري نمون جي شهر سلام ڪوٽ کان عبدالاسحاق خاصخيلي صاحب سائين وڏي مهرباني عبدالاسحاق خاصخيلي صاحب تمام بهترين چونڊ توهان جي.